مان ائين سمجهو اسان جو مورڙو مير پر اسان جو بهادر آ اسان جو تاريخي بهادر آ اسان سنڌين جو اسان. ٿورڙي خبر آهي ته هن جڏهن مانگر مڇ کي ڦاسايو ته ڪيئن ڦاسائين؟ بلڪل سائين خبر آهي ان ٽيم جو وڏو ڏکيو دور هيو شام جو پهر هيو ۽ بارش جو ٽيم هيو بارش جو ٽيم هو ۽ ان ٽيم ۾ جيڪو مگرمڇ هيو اهو خونخوار مگرمڇ وڏو مشهور هو ان جا ارد گرد حساب ڪتاب ٺهيل هو ۽ مورڙي ميربحر هنن. سائين توهان جو نالو ڇا آهي؟ محمد نور سولنگي آهي. محمد نور سولنگي آهيو. جي جي. اڇا سائين هي جيڪي هي ماڳ آهي تاريخي ماڳ آ. بلڪل سائين. هي هي ڪنهن جو ماڳ آ توهان کي خبر آهي؟ هي وا مورڙي ميربحر جي ڀائرن جون شاهي قبر آهن. هي مورڙي ميربحر جي ڀائرن جون آهن. جي جي. هنن کي مانگر مڇ کائي ويو هو. جي جي بلڪل. اڇا جي. هتي توهان ڇا ڪندا آهيو؟ هتي مان چوڪيدار آهيان. هتي چوڪيدار آهيو گورنمينٽ جي طرف کان؟ جي جي ڪلچر ڊپارٽمينٽ مان. ڪلچر ڊپارٽمينٽ کان تاريخي معنيٰ هاڻ هي اوقاف کاتي وارن جي مهرباني سان هي قبرون ٿورو مٿي ڪيون اٿن. جي. اڇا ڀلا هي پريان قبرون جيڪي پيون آهن اهي ڪنهن جون هن؟ اهي ٽي لاش جيڪي آهن ٻيا جيڪي مليا. اڇا. ان مان ئي مگرمڇ مان. اڇا مان هيڏو ڦري اچان مان ڦري اچان ته اهي ڀريان اهي اهي ڀريان ٿو هي جيڪي قبرون آهن. مڇر جي نڪتا ها پيٽ منجهئون. هي تاريخي ماڳ آهي مورڙي مير بر جي جو قبرن جو. اڇا سائين هن جو جيڪو مورڙي جي پنهنجي قبر آهي اها ڪٿئون آهي؟ اهو سائين هن پريان ايئر بيس آهي مسرور ايئر بيس. مسرور ايئر بيس تي آهن. ان ۾ اندر آهن. اندر آهن ها. پر اندر نٿا وڃڻ ڏين فوجين جو آهي نه. الاؤ ناهي ڀائو نه. الاؤڊ ناهي صحيح صحيح. وڃڻ جي ڪوشش ڪئي سي پر اوڏانهن نه ٿا وڃڻ ڏين. اوڏانهن نه ٿا وڃڻ ڏين بلڪل. مورڙيو ڇا ڪندو هو جو مورڙي اهي مانگر مڇ کي پڪڙيو. سائين مورڙو هي ڀائر هيا شڪاري هيا مڇيء جا شڪاري شهي ڀائر ننڍو ننڍو مورڙو. کي هوشيار هيو وڏو معذور هيو اهو صرف ۽ صرف ان کي ڀائر ڪم آڻيندا ها جال ٺاهڻ جي لاء سائين ان کي جال ٺاهڻ لاء ڪم آڻيندا ها ان کي چوندا ها تون هتي هج ننڍو به هيو ۽ معذور به هيو ۽ توهان کي پاڻ کي خبر آهي معذور جيڪو هوندو آهي اهو ذهين وڏو هوندو آهي هن چيوني ته بابا توهان شڪار تي وڃو ٿا بارش جو ٽيم آهي مڇي وئي هوندي تري ۾ توهان شڪار تي نه وڃو ڀائرن چيو ته نه اسان شڪار تي وينداسي لازمي وينداسي پوء ويا شڪار تي ته شڪار ڪندي ڪندي انهن کي خبر ئي نه پئي ان علائقي ۾ مگرمڇ واري علائقي ۾ وڃي پهتا پوء مگرمڇ جيڪو آهي سڄي جو سڄي اها جيڪي آهي ٻيڙي انهن جي پلٽي ڪري ڇڏي. هي جڏهن آيا ئي نه خبر پئي ته بابا مگرمڇ انهن کي کائي ويو آهي. پوء جيڪو آهي اهو مورڙي ميربحر همٿ ڪئي. پوء ان مورڙي ميربحر انهن کي چيو سڀن کي بابا منهنجا ڀائر ته هليا ويا. هاڻي گهٽ ۾ گهٽ لاشان ته اچن. پوء اهو سڀن کي گڏ ڪري چيائين ته بابا يا ته مان لاشان جيڪو آهي آڻيندم پنهنجي ڀائرن جون يا مان به ويندم. پوء سائين ننڍو هڪ پڃرو ٺاهيائين. پڃرو ٺاهي ڪري ان پڃري ۾ جيڪو آ سنبا نما سنبا نما چو طرف هنيائين. سمجهيو سائين ۽ ان ٽيم ۾ اهڙي هڪ جديد پلاننگ تيار ڪيائين مان چوان عقل دنگ رهجي وڃي انسان جو. پلاننگ اها تيار ڪيائين ته بابا ماکي تان هن ۾ وجهي ڪري ماکي ان جڳهه تي تان اڇليو ها ان سميت معنيٰ جال سميت صحيح آ پوء تان جيڪو آ هن کي جڏهن مگرمڇ ڏسندو ته منهنجو شڪار آيو آ کائيندم مان هن کي پوء جڏهن ماکي هيئن جب جبڙي ۾ ڪري شڪ ڏي ته تان رسي شڪجي ويندي ته پوء تان جيڪو آ ٻاهر وهڙا جيڪي آهن نه وهڙا وڏا وڏا طاقتور ڏاند ڏاند سمجهيو اهي رکيا هئائون جنهن کي جنهن کي جيڪو آ شڪ ڏيڻ کان بعد انهن کي جيڪو آ باهين جا هيئن پويون پٺياريون مچ ڏنائون ها تاڪه جيڪو آ اهي اڳتي هلن پوء ان ۾ جيئن ئي هن کي مورڙي کي هن شڪ ڏني مگرمڇ سنبا ته هن کي لڳا سنبا ڦاٿس پوء هن کي شڪ جو ڏنائين نه ته انهن ڏاندن کي انهن وڏن اڳتي باهيون ڏنيون پٺياريون ته اهي ڏاند ڀڳا ۽ پوء ائين مگرمڇ به ٻاهر تي نڪرندو آيو تان تي مگرمڇ به ٻاهر نڪري آيو زخمي حالت ۾ پوء ان کي ماريون ۽ مورڙي کي ان ۾ ان مان ڪڍيون بلڪل سائين ها ۽ پوء ان کي چيري ڪري پوء لاشان پنهنجي ڀائرن جون ان ڪڍرايون ها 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 سائين بلڪل.